سائين منهنجا سنڌ ڌرتي جو ڀلوڙ شاعر اسان جو پيارو پرين دوست شاعر هدايت الله خاصخيلي شهر جهڏي کان پنهنجو خوبصورت نظم اماڻيو آهي جيڪو توهان دوستن جي نظر ڪريون ٿا. وري برسات آئي برن تي، پاڻي بيٺو هيل پٽن تي. وري برسات آئي برن تي، پاڻي بيٺو هيل پٽن تي. ڪڪرن جي آ قطار، پر الائي ڇو نه آيو يار. اڳي سال هئا پرين پاڻ، اڳي سال هئا پرين پاڻ، مينهوڳي ۾ مون ساڻ. اڄ موسم ٿي خوشگوار، پر الائي ڇو نه آيو يار. ٿر سڄو اڄ وسي پيو، مور به ڏسو نچي پيو، ساوڪ ڪئي سرڪار، پر الائي ڇو نه آيو يار. ڪارونجهر، ڪيٽي بندر، ڪشمور ۽ ڪاڇو نگر، سنڌ سڄي ٿي بهار، پر الائي ڇو نه آيو يار. هدايت هو هلي ايندو، مند هن ۾ ملي ويندو. هدايت هو هلي ايندو، مند هن ۾ ملي ويندو، خاصخيلي اٿم اڄ انتظار، پر الائي ڇو نه آيو يار، وري برسات آئي برن تي، پاڻي بيٺو هيل پٽن تي، ڪڪرن جي آ قطار، پر الائي ڇو نه آيو يار، پر الائي ڇو نه آيو يار، شهر جهڏي کان اسان جو ڀلوڙ شاعر، تمام بهترين شاعر اسان جو پيارو پرين دوست شاعر هدايت الله خاصخيلي صاحب جو خوبصورت نظم، سائين وڏي مهرباني تمام بهترين تخليق توهان جي.